اڄ اساں موجود ہوں داجل ہوں خاتون نال، جیں کوں ٻال دی ہک چھوٹی جی غلطی، ہک چھوٹی جی تصویر، ہک چھوٹی جی ویڈیو نال بلیک میل کر تے 2 سال کنوں مسلسل پامال کیتا ویندا پئے، اور او مظلوم جیں ویلے تھاݨے ویندی ہے، اڳوں تھاݨے والے دا توہین آمیز رویہ، اور ݙسیا ویندا پئے کہ ملزم دا ماما کیونکہ ہک جج ہے اور ہوندا فائدہ چیندے ہوئے ذلیل کیتا ویندا پئے۔ اڄ اساں ٻال کنوں پچھوں کہ کیا تھئے، کیویں تھئے اور کیویں او ہیں چکر اچ پھس ڳئی ہے۔ اچھا بی بی، تساں ݙسو، اے کیا مسئلہ کیا ہا، کیویں تھئے، کیویں تساں ایں چکر اچ پھس ڳئے ہو؟ اساں ہک شادی ہئی، اوں شادی تے ڳئے کھڑے ہاسے تے اتھیں کہ ٻال ہک جھمر بھری ہے، ہنیں تے اوہا جھمر پہنچ ڳئی ہے، اے ولا میرے پچھوں لڳ ڳئن۔ ہنیں ولا میکوں مسلسل 2 سال تھیندے ہن بلیک میل کریندے رہ ڳئن۔ کون کریندا رہ ڳیا بلیک میل؟ ملک علی مہار۔ ملک علی مہار۔ کیندا پتر ہے؟ ملک ساجد مہار۔ نہیں، او کیا ہے کہ تصویر تے کیا بلیک میل کریندا رہ ڳیا؟ بلیک میل ویڈیو ہئی۔ اچھا۔ ولا میکوں ویڈیو ݙکھائی ہے۔ ویڈیو ݙکھائی ہے سوں تے روز میکوں بلیک میل کر، میکوں مل نہ تے میں تیری سوشل میڈیا تے ݙے ݙیساں۔ اچھا۔ روز میں ہنیں گھر والیں کوں کہیں نہیں ݙسیا، ݙر کولوں ہوندا آکھݨ منیندی ہامی۔ ولا ہوندے بعد 2 سال پورے تھی ڳئن، ذلیل کر تے پیسے، زیور، سب کجھ میرے کولوں جلے ختم تھی ڳئے۔ ہیں ولا میکوں ہݨ لاسٹ دفعہ سݙے کہ میکوں ملݨ آ کہ میں تیری ہر چیز ختم کریساں، توں آ میں تیرے سامݨے کریساں۔ اچھا۔ جلے میں اتھاں کر ڳئی ہاں قاضی محسن دے بھاݨے تے۔ اچھا۔ اتھاں کر اے وی ہن، اندر ہنیں دروازہ بند چا کیتے۔ قاضی محسن کون ہے؟ قاضی محسن ہوندا دوست ہے۔ اچھا، ہوندا دوست ہے۔ جی۔ ٹھیک ہے۔ ولا اتھیں کر ہوں دروازہ بند چا کیتے، زبردستی کرݨ پئے ڳئے۔ ٹھیک ہے۔ ولا میں شور مچاوݨ پئے ڳئی ہاں۔ انہیں ولا ہوندے ہتھ اچ پستول ہا۔ کیندے ہتھ اچ پستول؟ قاضی محسن دے ہتھ۔ قاضی محسن صاحب دے ہتھ اچ پستول۔ انہیں ولا اے ݙو دوست ہن۔ ہیں ولا ہوں میرے ہتھ پکڑے، میں شور مچاوݨ پئے ڳئی ہاں، ٻاہر سکول ہے نا۔ انہیں کہ چپ کر تے میں ونڄ پئی تیں ݙسݨا کہیں کوں کائنی۔ میں اتھاں کر والی ہاں، میرے چاچے ہنیں تے، ہنیں کوں آہنا کہ ہنیں میرے نال کوئی کائنی تھیا، میں کلھی ڳئی ہاں تھاݨے۔ تھاݨے، اچھا۔ اتھاں کر ڳئی ہاں، اتھاں میرے نال، اتھاں سارے ہوندے اپݨے آ ڳئے۔ لے میکوں دھمکی کیا ݙیندا، میرا ماما ہے جج، ایندا ماما ہے مہار، ملک مظہر مہار جج ہے، سول جج۔ ملک مظہر مہار جج، کتھاں جج ہے؟ نہیں پتہ کائنی، بس میکوں ایہا دھمکی ݙیندے ہن۔ اچھا۔ ولا ویسے ڄاݨدے ہو کہ انہاں ماما واقعی جج ہے؟ جی ہاں۔ اچھا، ہݨ جج صاحب ہی ہوندی پاور they تے ہر چیز کریندا پئے۔ اچھا۔ ولا ہوں اتھاں کر میں ڳئی ہاں، اے سارے اتھیں کر آ ڳئے، انہیں آکھیا گھر ڄلدوں، میں اتھیں کر، پہلے میں اتھیں جو ہی ڳئی ہاں تھاݨے میں ہر چیز ہے کہ میرے نال زبردستی تھی ڳئی ہے، ویلی میں میڈیکل کرویندی ہاں، میکوں انصاف ݙتا ونڄے۔ ولا جلے ہنیں میری پوری پوری ڳالھ سݨی ہے۔ ولا ہݨ او سارے اپݨے مارا ڳن کہ اے ساݙے وݙیرے نا فیصلہ، گھر ڄلدوں اتھیں ڳالھ ڄل کرن۔ جلے اتھاں کر میں ڳئی ہاں، اتھیں میکوں اتھوں گھدی ڳئن، راستے وچ میکوں چھوڑ ݙتے نا کہ جیڑھا کجھ کرݨی ونڄ۔ اچھا۔ میں بس آہدی ہاں میکوں انصاف ملیا ونڄے۔ 2 سال توں میرے ٻال رلدے ودن، میرا ساتھ کوئی نہیں ݙیندا۔ ٹھیک ہے۔ اچھا، ہݨ تساں جیں ویلے ایف I R کروائی ہے، ولا تہاکوں کوئی پریشر، کوئی خاندان دا، کوئی رشتہ دار دا، کوئی نہیں پریشر، میں انصاف چاہندی ہاں۔ او میکوں دھمکیاں ایہو کجھ ݙیندا ٻیٹھے، میرا ماما جج ہے، میں ہر چیز کر سڳداں، تہاݙی کوئی نہیں منیندے۔ ہوندے مامے نال میکوں ہوں الوائے۔ اچھا، ہوندے مامے نال تہاݙی ڳالھ تھئی؟ تھاݨے کولوں گھن تے ڳئن، انہیں اپݨے نمبر تے میکوں الوائے۔ ہوندے مامے آکھے، اساݙا کم آ چھوہر کوں اٹھلاوݨا، اساں اٹھلایوں، توں ہݨ جیڑھا کجھ تیݙو تھی سڳدے توں کر۔ باقی منیندی تے میرا کوئی کائنی، میں تے کلھی عورت ہاں، میکوں انصاف ݙتا ونڄے بس۔ نہ، اے ہݨ تہاݙے بقول تہاکوں مہار مظہر صاحب خود اپݨے نمبر تے فون کر تے آکھے؟ نہ، ہنے تے ہوں اپݨے مامے نال میکوں الوائے۔ ہوں مامے نال؟ جی۔ ٹھیک ہے۔ ہنے دے مامے آکھے سارا کم آ، سارا چھوہر سارو آ ڳئے۔ سارا او اپݨے مامے دی سپورٹ نال ہوندی ہر چیز تھی۔ ساری سݨی دے کہنے اساں اتھوں کر کل ڳیوں عدالت، پہلے او ہنے دی عبوری تھی ڳئی۔ اچھا۔ اتھاں کر کے اساں چار چکر ویندے تھاݨے دے کٹے سے تے چوتھے دفعہ ساݙی رپورٹ لکھی ڳئی ہے۔ اچھا، اے او تے ہک جھمر دی تصویر ݙسیندے ٻیٹھو بھئی اوہا ویڈیو ہئی جیندی وجہ نال بلیک میل۔ ہوندے بعد کیا کوئی انہیں ٻیاں ویڈیو وی جی ہاں، بݨائے؟ میرے ویڈیو بݨائے انہیں۔ اچھا، بھلا او ویڈیو تہاکوں نہیں ݙکھائے نے؟ جی ہاں، میکوں ویڈیو وی ݙکھائے نے۔ تہاکوں خود کوں ݙکھائے نے؟ جی ہاں، جے اگر میرا فون تے نال رابطہ نہ تھیندا، اتھیں گھر بندہ بھیج ݙیندا۔ اچھا۔ بیلی او آہدے اݙیں کے راہ کائنا، بیلی میکوں ضرورت ہے کوئی کوں ݙکھاوݨ دی، بھلا دوست دے اڳوں ذلیل کرݨ پئے ڳئے۔ اچھا، ہݨ یعنی اے آخر اچ انجام اتھاں پڄے کہ ٻنہیں دوستیں کوں وی؟ جی ہاں۔ او ایویں سمجھو او آہدا میرے ٻنہیں دوستیں نال بیلی، انہاں نال رابطہ رکھ، انہاں کوں مل، میرے دوست ہن۔ اے ٻہوں ہی دنیا دا گھٹیا انسان ہے، ٻہوں خراب انسان ہے۔ اچھا، اے ہݨ جیڑھا ݙوجھا تساں قاضی محسن ݙسیے، جی۔ ایندے نال ہی کہیں کوئی اینجھا معاملہ تھیا یا نہ، کوشش؟ ہݨ ہوں میرے ہتھ وی پر میں کوں چاٹ وی مارے، زبردستی او کرݨ پئے ڳئے۔ پہلے ہوں آ کے، ٹھیک ہے۔ ہوں دروازہ تے ہوں ݙتے، ہوں دے ہتھ تے پستول آ۔ صاف ظاہر ہے، جیڑھا اتنا دا کر سڳدے، او کجھ اور ٻیا کائنی کر سڳدا۔ صحیح۔ اچھا، ایں توں علاوہ تساں او ویڈیوز آہدو ہیں تہاکوں ݙکھائے؟ جی۔ کنفرم ہے؟ جی۔ اے تساں کیڑھی جاہ تے تہاکوں سݙیندا ہا؟ اے قاضی محسن دا بھاݨا، مسلسل جݙݨ دا اے 2 سال دا اے وقوع تھئے، اے مسلسل ہی جاہ تے ہی ملدا رہ ڳئے۔ اچھا، اے بھاݨے والے کوں یعنی قاضی محسن صاحب ذرا پتہ ہے؟ ہو کوں پتہ ہے پیا، ہو کوں ہر چیز دا پتہ ہے پیا۔ ٹھیک۔ جیڑھے ٹائم انہوں ہی کوں چابی ݙتی ویندی، او ویندے پیا۔ اچھا۔ جے ہو کوں فون کریندے، میں ویندا پیا، چابی آئے تھیندے۔ اچھا، ہی دفعہ وی ہوں کوں چابی یعنی کہ او کینی ݙتی ڳیا، او آپ ہا پیا؟ جی ہاں۔ یا او کینا ہا؟ ہا پیا۔ او آپ ہا پیا، کیوں پستول؟ جی ہاں، او اندر لکیا کھڑا۔ ٹھیک۔ میکوں ہی آکھے میں صلح صلاح نال تیݙی ہر شے ختم کرنا، توں آ۔ میں اتھاں کر ڳیاں، ہی دروازہ ݙتے چا، میں آکھے کوئی صلح، میں آکھے توں تے میکوں آکھی میں اتھاں کر صلح شلح کرنا، میں تیݙی ہر چیز ختم کرنا، میݙی ہر چیز ختم کر، لیکن ہوں ایں کہیں کیتا۔ اچھا، اندازاً تساں چوکھے پیسے تساں گھدی ودے ایویں، جیویں ݙسے وے زیور پیسے، ہن کیا اندازہ تہاݙا کوئی ہے؟ میرا 10,000، 20,000، 50,000، لکھ، 2 لکھ، 10 لکھ کیا؟ میݙے کولے سونا زیادہ گھن ڳئے، پیسے میݙے کولے اتنا گھن ڳئے، جتنا میرا سونا 10 تولے سونا، میں سونا ہی کوں ݙے چکی ہاں۔ ناظرین، اے ہن ساݙے نال او خاتون جیڑھی مسلسل 2 سال کنوں ہک وحشی دے ہتھوں پامال تھیندی رہ ڳئی ہے، اور ہݨ پوزیشن اے ہے کہ ساݙے ہک جج صاحبان دا ناں وچ آندا پئے کہ او دباؤ پئے ݙیندن یا او پریشر پئے پیندن۔ کیا جج دا ایہو کم ہے؟ کیا او ایہو کجھ ہی چاہندن کہ مظلوم نال جیڑھا ظلم تھیوے، بجائے انہیں کوں انصاف ملݨ دے، انہیں کوں دبا